اے کیا کریندا پئیں؟ کیا کریندا پئیں؟ یار، ساکوں ݙسا کیویں لُڑھیندے کھاد۔ یار، بےعزتی کر، توں ایݙے ݙیکھ۔ پہلے ویڈیو تیرے کنے میں شروع کریندا پیاں۔ اے ڳالھ کنے تماخو ہے۔ باقی کھاد لُڑھیندا پئیں کہ مٹی لُڑھیندا کھڑیں؟ کھاد لُڑھیندا کھڑاں۔ نہ کر یار، میکوں تاں مٹی لڳدی پئی۔ ہاں؟ میکوں تاں مٹی لڳدی پئی۔ ݙیکھ وے۔ اے تاں موٹر کیندے ݙیندا پئے؟ السلام علیکم، میں ملک یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ملک آفیشل۔ اڄ دی ویڈیو خراب تھیوݨ والی ہے، مزیدار نہیں تھیوݨی۔ میݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی کوں وی کھڑکا چھوڑو تے ول شروع کریندے ویڈیو۔ ویڈیو کیویں شروع کروں؟ ساکوں پتہ ہی کیا لڳدا پیا، کروں کتھوں؟ تماخو کتھاں آندا پیا؟ یار، اے تے بھٹھے تے کم کریندا ہا۔ سارا پاݨی توں لوڑی ویندیں، کٹیسن تیکوں۔ نہ کر یار، کتے نہ۔ ݙیکھ، آواں دا ایاں ٻدھیندا ہے۔ میکوں وݙا نہیں آندا، سکھدا پیا میں وی۔ اے جوان ساݙا ہی نے پہلے 35 وگھے راڑ تہاکوں ݙسیا ہاسے نا، کݨک ہوندی ہے۔ اے اتھاں کنیں دا تماخو ہے۔ پتہ نہیں ہے چوکھے وگھے۔ پچھدوں ہی کنے رات دا۔ آلے نہیں۔ یار، کھاد ہی کیوں ݙیندے تھوڑی تھوڑی ہے؟ اے؟ ہاں۔ اے حساب میں کوٹھے دے حساب نال۔ ہاں یار۔ تماخو دا ٻوٹا ہی سڑیا پیا۔ کیڑھا سڑ ڳیا بھائی؟ اے سڑ ڳیا۔ اے تتی ہوا لڳی ہے۔ مولی دا، مولی دا نہیں۔ مولی دا تماخو اُݙے ہے۔ ہاں، مولی دا۔ ٻدھ ٻدھ جلدی جلدی۔ میکوں سکھا، میں اڳلا ہتھ اپ کرے۔ ہتھ اپ کریساں یار، ساݙی شادی تے ڄلݨے۔ ہاں، ڄلݨے شادی۔ یار، اڄ ہک شعر سݨوا کوئی چنڳا چنڳا، میکوں یاد، میں سݨوینداں۔ سݨوا، توں سݨوا۔ ݙو بدخاں ودیاں ہن، ہک سال دے بعد ہک بچ ڳئی۔ ہک کݙے ڳئی بھلا؟ یار۔ یار، ݙوہڑا سݨوا ساکوں کوئی جوانی والا۔ نہ کر یار، غزل سݨوا ساکوں۔ ایہو تیرا بس، ایہو آخری وگھا ہے۔ وگھا کیا ہے؟ پوٹھا ہے۔ ایا، پچھے ڄلدے پئے ہوں۔ صحیح ہے، چلو۔ کیا ہی ہوئے؟ ارے مولی اندا پئے، مولی سردیں دا لُکار پاتی ودے، ݙیکھ۔ ہݨ ایہو جہے حالات آ ڳئے، بندہ سردیں دا لُکار پاتی ودے رہندے۔ حالات خراب ہن نا۔ اچھا۔ یار، ݙسیا نہیں میں۔ ہݨ واقعی راہ دا بݨیندے ودوں۔ یار، میں ایݙو پیٹر کوں ݙٹھیا واں۔ میں جا رہا ہوں یہاں پر پیٹر کو ݙیکھݨ۔ پیٹر دیکھ کے واپسی آتا ہوں، تمہیں بھی ماحول دکھاتا ہوں۔ ہاں، ݙیہدا پاݨی ہے کیا نا دھندو۔ اڄ ویڈیو بݨاوݨ دا مزہ کائنی آندا پیا، کیونکہ دھپ ہے، گرمی ہے تھوڑی ڈھیر زیادہ کائنی، تھوڑی تھوڑی ہے، لڳدی پئی ہے۔ ایݙو بند وی ہے، بند تے ویندے سے ویڈیو بݨیندے، بند دی ویڈیو تہاکوں ݙکھیندے سے۔ بند ہے، دیہات ہے، ودے سے ویڈیو بݨاوݨ، سارے شہر ہے تے نہیں بݨدی نا، او شہر دا ماحول ہے۔ اتھاں کہیں سے بݨیندے، اتھوں نکل آندے سے دیہات تے محنت کریندے۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے، سپورٹ کرو میکوں۔ اتھائیں جتھاں رات ودا میں۔ اکھوں دی کلی ݙکھاواں تہاکوں۔ کلی پتہ نہیں ہوندی کینجھی ہے۔ اے ݙیکھو، اے چھوٹی چھوٹی ہے۔ پٹ گھناں یار میں۔ اے ݙیکھو، اے وݙی تھی ویسی۔ تماخوں دی سر ڄام پورے فصل زیادہ ہوندی ہے، کیونکہ تماخوں اتھاں کݨک نہیں اتنا رہندے جتنا تماخوں راہ کھڑے نے۔ ہاں، تماخوں بھی چس ہے نا، پیسہ زیادہ آندے۔ کوئی لتھے داجل ہاسے، ولا تے گھنٹے دے بعد ݙٹھے سے، اتھائیں او داجل ہاسے۔ ٻیا اڳوں تے نہیں سے ڳئے۔ یار، شعر توں سݨیندا نہیں میکوں۔ شعر سݨا، او با، او با، آخری۔ ایں ہاں سڑیا ونڄے۔ پاݨی دی ڳالھ کائنی، دریا وہندا پیا ہے۔ اوئے اٹھیا اوئے۔ یار، شعر تے سݨواؤ ساکوں کوئی۔ شعر سݨواؤ، شعر۔ یہاں سے پانی بہت تیز ویندا پئے۔ یار ساکوں اردو نہیں آندی نا، کوشش کریندے ودے بھلے اردو سکھوں۔ پانی جا رہا ہے تیز، اگر یہاں پر میرا موبائل ڈھہہ پیا پاݨی اچ تے ولا مسئلہ بݨ ویسی۔ میں یہاں سے اٹھ رہا ہوں، یہاں سے اٹھدا پیا۔ یار وہ دیکھو، ہمارا بیل آ رہا ہے، پتہ نہیں آ کہاں رہا ہے۔ اے واقعی کھاد ہے، ایاں ݙیوݨی پیندی ہے۔ اے ݙیکھو، کھاد ݙیندے پیوں طریقے نال، اے نواں ڈیزائن ہے سارا۔ اے کھاد تے کائنی، مٹی ہے۔ کھڑ زوم کر گھنوں۔ واقعی کھاد ہے، کھاد ہے۔ میں کہ مٹی بل ݙیندا ٻیٹھے۔ نیٹرو کتنے دی بوری تھی ڳئی؟ 7000 روپے دی؟ نہ کر، مہانگی تھی ڳئی پچھے۔ ویسے عمران خان آکھوں تے نہ، ویسے پتہ ظلم کیتے پئے کائنا، ساکوں تے کائنی لڳدا پیا۔ گھر ویندوں آہدن گھیو 400 روپے کلو ہے، ونڄوں تے تماخوں دا ماحول نظردا پئے، سارا تماخوں ہے، پاݨی لڳدا پئے اتھاں کنے۔ مسات میݙا آیا ودے، او پاݨی لیندا پئے۔ میں کہ یار میں آہدا چلو میں اتھوں دی ویڈیو بݨیندا، اتھوں دا ماحول ݙکھیندا انہیں کوں۔ ولا ماحول تساں ݙیہدے پاسو۔ تے میں بند ہے، بند تے ہے، تلے جھک کے۔ اے ݙیکھو۔ تلے کنے مٹی وغیرہ چوی پئی۔ ہݨ میں چھاں تے آ ڳیا، اتھاں دھپ لڳدی پئی۔ لیکن یار، کالا میں پتہ کیوں نظردا پیا۔ ویڈیو دھپ ہے نا، دھپ دی وجہ کنے صحیح نہیں، ایݙو صحیح ٹھیک تھیندی پئی۔ اے ٹھیک ہے وے۔ ایݙو سفید ہن، تلے مرچاں رہدیاں پئن۔ تلے ہے۔ پاݨی لڳا پئے، پاݨی جے ہݨ لیندا ودے مسات میݙا تو ݙکھاواں او ودے تھیا۔ او کلہا ٻیٹھے وے ݙسدا پیا اسی تو۔ شودا غم کیتے روندا ٻیٹھے۔ جینجھا دل آکھے۔ یار میں تیکوں آہدا پیا شعر سݨویندا، یاد میں کر آیا۔ شعر او ٻئے آخری ہے، پتہ ہے کیہو جیہا؟ اڄ تک میں کائنی سݨیا، تیکوں سݨویندا پیا۔ شعر ایہو جیہا مریندے پیوں، ایہو جیہا شاعر ہی نہ شعر بݨایا ہوسی۔ ہاں۔ شعر سݨ تے رووݨ نہ پئے ونڄائے۔ ٻئی ڳالھ نہیں۔ یار، شعر مہک ملک دا۔ مہک ملک دا نہیں، پتہ نہیں کیندا ہے، میکوں پتہ کائنی۔ شعر پتہ یار، یاد ہا، بھل ڳئے۔ ݙس یار، کیڑھا سݨویندے؟ کیڑھا شعر ہے؟ میں یاد کیتی وداں، کوئی کوٹھا نہیں چوندا، درد رویندے ہن۔ اے تماخوں ہے، بندہ آپے تے نہیں روندا۔ ہیں، اے ڳالھ کائنی۔ بس ٹھیک ہے۔ آندا تے کائنی پیا۔ ہاں۔ اوئے ماما، اٹھی یار، جلدی کر، بوٹا پکڑ جلو۔ جمعہ نہیں، جتیاں چیسوں، گھن یار ٻیٹھی توں۔ جتیاں چاوا۔ گھن یار، جتی ہے کر، ایݙے، ایݙے پاڑی ہوئی پاتی ودو۔ ایݙے، ایݙے۔ یار، باندھے نہیں سہی۔ جوان ݙیکھ ہے، مشین چلائی ودے، ٻئی ڳالھ کائنی۔ مرغی کیݙا وٹھی آندا۔ بھائی، ایݙو چوری وٹھی آندے، ٹینشن نہ گھن۔ میں ہمسائے دے گھروں مرغی وٹھی تے کھاوے نا۔ ہاں، پکڑ تے ویچی دے نہ آوے۔ آندا پئے کتھوں؟ چابی یار پتہ کتھے موٹر سائیکل دی۔ او موٹر سائیکل ہوندا، او کھڑے نا۔ یار بے نہ چا، جتیاں تھوڑے ہوسن رہے، ݙیکھو جوان چاتے ودے، کٹھے کٹھے ودا کریندے، آہدے جتیاں چاوݨ جلو مسجد وچ۔ ݙیکھ ہݨ کم ݙیکھ۔ کٹھے کٹھے پیا کریندے۔ آ بھاڄا بھاڄا جل چانو۔ ماما ویسے جتیاں ڈھیر جو لا جائے، نویں جتی چا ݙے۔ کیا ایݙو سی؟ آ یار، آ بھاڄا، دیر تھئی وے، جمعہ نماز تھی ویسی ولا۔ آ مالی جلدی دا گھر۔ آیا۔ اے کسی جو پاݨی اتوں ویندا پئے مالی۔ پاݨی ڈھیر ہے میں نا۔ پاݨی کجھ اݙے لوڑ چھوڑو ہمسائے دے پاسے۔ پاݨی لڑھدا پئے۔ او پاݨی ݙو ݙینہہ لوڑ ݙو وجے۔ جلدی تے ہے، ٹھیک ہے، اساں جلدے پئے۔ ہاں۔ واہ، گھر جلو۔ اݙے جل ݙیکھو۔ پر آرے ودے تھیا۔ یار، گراسی پلاٹ ساکوں ݙکھاؤ۔ اݙے دا ماحول ہے۔ ݙیکھ ماما، ایہو جیہا کمرہ بݨواوݨا ہووے، میݙے نال رابطہ کریں، میں مستری ہاں، ٹھیک ہے؟ اے ݙیکھو، اے ڈیزائن ہے۔ اڄڑ کھٹڑے بݨدے پئے، بݨے کائنی۔ بݨ ویسن بعد باسوں۔ ہالی ٻیٹھے کن سر۔